حنفي يا حنفي يا شباب حبيبي يا شباب ما نعرف حبيبي قلبي يا بعد العمر قلبي نوري خرحو معاك كعي افرصع واي كع حبيبي كع يا اخي افرصع واي سبحنا ما شق مع هذا سيدو معاك بالفير وحي قول الله ماشي عرسكين مستقبلكين وكالا وصفيئي حافظ أرميد ويدينايا وحي كيدا صوتو برتما فائدة لها أول مرة ورانيا بيقسوا وجيدي ذي اللهم حوى إنا نقادو ذاتك الله سعوتي صاحب ذا مثلا كسوق وصفيئي ذا هديتها قفا ذحن هذه نسوي نقول ما يصير واحد وكله شمر بشمر بيزول الدولة صفية قبر كفي عن عالم كما جوكتو وناك شقيتو تربيتنا له وقف هذا هو محاسك دقيقة waxaan maqlay maalmaha waxa la socota baad akhri war hede su'aadku waxba kale ma dhaxay ee waa dad meel ka wada shaqeeyay ma fahantay teeda kalane shaqadeeda ka adag tahay sirteeda xogaan ka haya sir ma ay ka hayn lahaa saaxiibadeed la ahay bas saaxiibtaa waxa uu sireystay maxay uu sireysanayd bas wixii shaqadeena ay wixii ku soo kordho iyo wixii kale caadi oo xaafada ka dhaca waayo wada shaqeyntiina ku qanacsan tahay aad u weyn ma qeyb ku siisay shaqo قال عليك محاك وده هذا لذان والرواية عجبين لها مال مهان شكا هذا لن بوه بقلها ياه ايه علي بل ما انا صوش اللي سنان كو امت مسا اني قو هلو كو نتنان كو امت ايه علي بل يا هذا الكان ترد بل لك صبري وار ولي ايه وارك اقاني دانت صو قابي انكو ايري بريان زايد اذا صو نغدي ملوكا صو نفتي ايش ايه بل ما يعني لو حكيش كي دعني ماذي مجرتو وارك رونتا الشيء جزي مجرتو الله راو كارك بريان وحماكو دارا دير idegeeso laalaafkii afaras ka bax guurkeena goormo soo gabagabooba sheekada ugu dheerata aniga ma had wax ma baraysa inaad sirkeen gabadhaas war gabadhaas si kasta hadaa kiis baar wax walba ku sameeyay waxaan ogaaday in sirkeen gabadhaas oo wax dhibaato isan kugu hayn adiga iyo dad kula socdaba se wax yeelaa markay sheeg macalimo adiga dambi baarta waxa rabay inaan bakaa dhigmo ku fiican ma noqon kartid ya qay adiga wiilkaan waxa dhawsa samafaji iyo yihiyo lama inaad bakor iyo hoos wax ka keen intaska keena ahmadoveri قولوا كم يعلى اسك فدين دامك لك احما انا صرنا لان صفين استاكل هذا اسك ليشو لنا عيلا كده ديش انو كي كنتو ديبك اديك اشيك اس غورمي لبوز جيس تسكاك قدو بي قبرتين الافضل تلوانتي حد دولة بالافضل تقبرتيني فيري دبك مقالة دا جوغان بيل ورد جوغان بيستان ديبي شحادان ديبي حتى حان داي اديك انيو وحيابان كتخاني دي بل ايسو بار وحسير وحانك اوغاهي مالي السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته فيري سلامتي سوحا كل من ورا الصوادة طبعا ما أنت بركنا نتيجنا ما نرسوسين وحنا رسوسي حوير وكلية سبب ما عندنا صفته ما قالوا حكى على برلان حم يا كويري وركاس كلا جن ما قنع صفته ده مواي أنا قنع صفته ده معي وش خجرا أنا برا أنا باينا ما بركة أديك بخارك كوجير شو مين دم كديه بره تسوح تلاي وكوتير بني وان قولي هذه حسمين متخانة بدها تجلس بيل ودروا وبعنتها كيدان وحواي بركستو بروح بروا وبعنتها ما قال لنا يحكم تيربتها أفكار مخصوصة واتا ديني هاي اسمها فادلين هذه شب لي هذه شبناتنا ما يوكال مين كرتها هذه أنا ما هذه ويا شبنات وكال مين إذا كعب سيمين انت ما حسنين تلفانا وعلي وكنا إيكرو اتدرسيني
dhiman laakiin walaal arrinkaas mashquul haddii adiga ku noqotid dad korna weydiin kartaa runta ogaanaysa anaa ku yiri hadda ka cabsanin anaa lagu qabaa waa jirtaa burmeesh ku jira anaa kasoo bixiyaa taasi ka baqan adiga seed wax weydiin adinka ee macalimi uu burkaani wuu yaryahay laba maalin laba maalin ka badan nama socodsiinaya waayahay akhbaar kale igu soo celiya adigaan kaa war sugayaa waaya maa salaama maxaa waaysan bur la-aantan yaabay leedahay faad faad safiya safiya maxaa waaya sidaan war yaa safiya adiga haa macalin sug soo soc fuadoo nala wacaa maxaa dhaa waa isku maqantiin annaa qaati billaahi yaa ka taaganaa kuwii burka maanta oo dhammaan daldalmayna hay macalin khayr sheeg bal maxaa khayre magaalada burka wuu ka gabagaboobay makhaasinaadka haddii la tegay burka wuu ka yaraaday kii aan burka u diranana wuxuu yidhi amaad ka xanaajisanay adiga maxaan ka xanaajinayaa foorno walbaba intii loogu talagala ka yar ayuu soo qorshayay hadda laba maalin ka badanna ma haynay burka aan hayno okeydaa foornadeedana ma ku jirtaa waa ku jirtaa maxay u jiri weysa aniga waxay ila tahay arrintan inay keydaa qasayso midaas ayay ila tahay waa macquul laakiin anigu waxaan ogahay oo keliya in ganacsatadii burka ay madaxa iskula jiraan ee saaxiibka inuu meesha tago akhbaar kuu keena soo ma aha midaas wallaahi xalku waan ugu adagyaa kowdhe ilaahay ceebtayna ha asturo wax kala sheegna ma leh saaxiibka ilaahi u sheeg intaani waxaa ku qori hadhow asaga inta kale dalwaadkan waa dalab wanaagsan wanaagsan wacan marakedaahmiska waa nuurisiyanka xaggaaga waaye ma jooga mudanaa mudanaa inta aadaasi waa joogaa far labaatan saaca asigaa rabay wey ma sugi karaa xoogaa yar waa sugi kartaa hool yar sahaya anigaase sheegaasase imaha adasi fadhiiso kaxwa shaahi koofkoofi janko caabka bacdi adasi baashaal gudi waa lagu gudbiya waa soo hadlaysaa haye marxaba aye asalaamu calaykum khayr aan soo gnaadaba waayahay arrintaas adiga anigan kula xil saaray igu hadlay aniga waayahay maa salaam salaam waxmatulla barakaato acuudu billah kan inta cabsoo doona marba kidaahu ku joogta mudane ahlan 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 kidaahum oo mudane soo dhowo soo dhowo soo dhowo waro soo dhaaf aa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 a
ماش بدن كله حق الله يبر الله يا مصيبة بصوص عطه ما حاس ميرا ولا بعدين سيدا سيدا أنا وحنا كقرن الناس صحفيين تي جرايتك مر هدي أي جرايتك وسقران وحاول تسلو ذو أجاده مصيبة وين إذا أنا أقول عيسو إلهي مصيبة أنا جاي وحمن أركان وحنا دلبنا إن برعس بن الله كينو وسيدا يقول أصيها بدن الله كينو إن نسوق قرسين رجينا هدي لا يدمو مدلو قصو دو لبا تسر رجينا لك هدي ما هو يسوي مصيبة كلا وايدنا وحنا كنت داري إن أنا هلا بروح أزيدك قرمة قادنا إلا وقت أنت لا جالس نيكرتات يعني لا بس بعك ما يروح لا بس بع هذه وفقتها سير النادي بليور نادي أخبارها كلا هذا يصير أنا محاربي نبقى قوة هذا القرار إنهم كويدي هذي كعنالين قفتي هذا سيب حاي محس هاي نتسكي ما هذا محس ربي حاله جدا أنا يعني شيخ يسيب حاي معلم بدو ما شيء سه أصلا تركيزا كله يا يعني أنت محس سجري محس كارم ما عميش إنه كم دي هاي السجن حكم دي هذا تقولي وإن إنتاج كفي عن سوسة ربك بدل نقاطه ما هو فقط بنا هاي إنا دي جنو إنا ما هو لنا سأن نلوشي ربك بدل قاعدة هاي ما أنا وسي برق أدو بدل سنين كذا بدل مخلوم هنا سيدك هو قاتينا دلف كم إنا عق جيل سوات ولا أوكي محاول جدا هذا سؤالها من بدل أذي أودينا سيدك صابسنا سيد حجران فرنت ما يجي شادين قرت ما قلنا هاي هراء قال كوده إيشك سونا قابي سيد حجران إيشك معنى هيك سوقات قف صاحبته او وزير خرسوس مركا يسفر فرحوا على السوشيال ميديا سمي وكو افهم يعني انا افهم عايز كسمو حد اكو فاهم انا اسق وحو ييمد ان لو بلوت كور مركا ان كاغ دحي غو انا غير ادي دق دق هاي معلم واحمد طبعا انت ما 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 هاي وسيب حلولك ديبا ورك السلام عليكم هاي موضوع اي هاسد اي سوديب او قطوغا موضوع اي قرتان كواه موضوع اي قرتان حلها وموضوع صفية صفية اي صفية وريا نين وحايا لها ناس كدقية عقلي اما يقولنا صفية لو يكذي سدي لكن صفية سيادة وشقة ذا ما نوحك له اي قشم الهان
هاي تكن كان علي برنامج وايو بسيبه وايو قلك استا انا اسكتور ابو اسكتور هاي تكلم عن كل شيء لا معلومه ارن عصو هاي شك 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 بركة مقالة دور لن حالتي سنكاك شاكينا مع البدوية لغا سوق هذا مع العدوية كين سدو سوقا وحربا وبقب سدو سي بركة مع المدى انها يستو لك لوك قليو ارن كاس مع المدى انه مشي انا وكا قرقي اذيك سنكو بلان ايه هدبار انتهاز ما لا سعودتها شاكاس اذي سنتي انا اولا سعودة اذي وحيلي ورل ايراده خف كالي مؤشيكي سي انا قا ايشيكي ايقو هلا انا قا سوق وحيال ور انا قا لأيقا قدالي سودي ورل قدالي ماركتي هلا هم بسوي اللي بتدمر هلا هم ما عاوز خلاص ما يقلي هذه لما وراء يكين بس لكن هاي هاي لو كن رأبو خذها خير لو شيء وأتجي معلنك أوجيه واحد لا إذا تنتي بشة معاتن قراتسي معلنك كوسوديبي يعني أنا كنت دعية ربانو هذه وايد دعية كنت أنتي سعت ذا يدعية هذا سعت ذا يدعية سابس هذا بالله يا رب يا ربي إلهي أي خطو بتكر شحاتك إذا خذه وين ما isham gura aad u qurux badan ayaa magaaladna wala wajeedaa runta way maxay ilaa markii uu si ay maad hadii kadib adaba ka xiisay maxaa u xiisana adiga hadana soo digina inay ciisino saay ifaasi warka maxay taa maxaa tumaniin sasma guriga qurux badan ayaa wana gurigaay wana jaayna kuna laato laakiin sax u gaata afiri hadii kadib kudu taas hada kor aniga maasha waxa ma jiraa aniga kaligay maalin walba wa ima jiraa si maskaxda aan ugu degsado laakiin sax ku taala markaan imaado hal qof أم بلكون صار ما أركن ما أنت بلادك وحكم في عيال لما أنو هلو قفك بلادك هكليس نرشة وحفل أم تريسو وأنو هلا قفل الله العظيم أما ويلي يبع حد في رين عيال هذا حلب بلكون أقف صاريها موجودة وهمية ما لو ربيني كي حركين بلكون أنا أقفنا التاجنين ما أنو أنا بلكون وحي قال ملي مهما دو وحي تاع أذيك إن أنا كويلة وكلية مر بعد أنا كويستو إتكلم أبانا ملي نفس هذا بس أي مهمة لكن بحيث تدب كياله شق هذا أبدا مع أنت واحدة بعطاء هوايراتي مجنون محايري أري ما هو روح أكون شيء زي ما روح أقرب كهيل أن أتجنا أويل أن أكون نقض سلكوا حل ساتاس دب ملة شق هذا حال الأويلة جعلك أنا حل الله إيك هذا يا معبد أمينة كافي كلها أكون كين قبل يا هذيك حلقة ما بيسمع سامع قاسين أسكفري وإحنا سمينيس أكل حسمين لها أنا أكفان سيلا وحسمينيس سحب بريسة سوق هذا نسا يدور سوق هذا نسا وعنسا هذيك له حلوة خالد أوكي أنا قنين أفيت دول جرح سيد أكل ضح على مرحرة أسبتالك اللي جين لها كده أرش قيله أوكي لكو حكوش يا جاية مر سيد نعسكريك مر نتسكريك آخر كرسي أكل ملا أفري ساسم أوكي بلا عمل كون عصتي دين كده هذيك كلا عمل سيسكو حشوة دوتة ما في حشاني سامر كستان أنا سويت قال سام عليك منهم كل شيء هاي ذا هذا كذا مقل أنا أنت هذا قال اللي يدري وقصر شو شومي أفرج هذا النقطة إذا عاد يسكن خنيسه عليك مركينا حنا قلنا ما شاف فريد لا ما هو بعنا له حال كعدو كل حرين هاي هاي وواحد وهاي كل شيء وقيل بنته والد واي ويل دلته عليك تقول خط مني ساس وينه وركو ولا شيء فان عليك نوركي وحبا وقاضن أموت أيق صدمات عليك هذا كذا مقل هذا هذا بدي دونه وديك قرل هذي فهد ايه فهد اهم على ها ها ورك اسي اخبارا كاسوغا وقت عنه اخبارتي اخبارتي معاه وزد بارلم يا تي صفية ما ها ارنتي صفية رد معنا نتاس ووحصلات مسكح لينا ويكويناتي ساسي تاينا الى هدوح فرصة اسكم مهلين si khaasa marlaba u kuwa u lahayn baanta naga dhaafnay 4 ilaa 9 saac ag taagantii sidii loo mukula maana si wad leysa wad la joognaa 4 ilaa 9 urunta laakiin waxa joognaa goof shaqaa ilaa hadda si khaas uma kulmin mid kale Soomaaliyu waxa tahay dagaalku waa gooni laakiin gurku xubaya fursad la siiyo very degis fat warkaan aad daldalayso dhan anay ugu ma socdo hal war ayaa ugu socday hawlan ku tirsan waa ogaa laakiin macal maxaa sameeyaa aniga tiisa maxaa sameeyaa maxaa ka wadaa ma ii sheeg bal maxaa ka wadaadii alaar waa ka badaa Soomaa hawshan ana gelay u fiirso oo san kaare waxa samaysan ku dhacay anigana ola saayay dejisay adiga fulaya taa laakiin sida looga biikeenay u fiirsamaashan tii labaad ragii sidii ilaahay ugu talagalay ayay noqdoontaa asag ma fortinta soo safaray oo ku yiri idan buu tii waliba dadayay waxa markaas inuu ku shagaarintaas
هذا أنا كسي فكر وا وحي عن ديلا أنيق وحتى واكسو فكر عدنا واكسو فكر عا أديق وابو عالم توه حب إيران أراس ديار أمي أبوه كلايات هذه تاسا يا إيران أنيق مرنا بلا جميع إنت عندو كنولا لاكلي إن أنا لش لا بذاقو فهد انت وصلت هذه الساق خور شيك اديقم انا دادا ندفتها يا واي داد كافنا ما خانا ربتي مدعي كرتانا معلنك انو نقشكي ما امال انا ايتا ثانيقا اللهي محاسوبنا سوما لشكنا ملعدو انا محاسم يعني ايشك فيري حتى انا ما خان وحان سمي مهمة تكليو انا قرمت غانا بس وانا ما شاكتكنا اديق فكر كيس كداف حدو باسق النغلو قور كي صادن سيداس ايو كوبا باي رنتا واي ادوك كرا على سيو طالة نكين نبيحي عجائب عجائب سيدي أفاديان خاب لو غفوت اسكو جعل هرتواب أفاديان قبرتان سير ملي واركاس سان واي مركا إيديه سانيقا واسلوغا موجيدة حدا دي بذلنا بدي أنيقا كقارشا مبالايين هيكو دي لكن معلي عدوي تستلغ نفها آخر كيس قبرنا سيسكو لالنس لهدا أكتاهي محل اللي هين عدين يوم مو يقول تاه خفر اسكو أركي عدي قداي والرفاضهم كوين سوور كان أنا أرديك هاي سوادي معاكو قول عاي هذا إصوب برشق ذا ميدان كوشيغا أرنتان كي داوة دي أغاتان كو ديو خلاصة تايا إيقو هلاي ما أغاني سو توبركا غباني إن هاي بكا بوحستي وحاي بكا أمالاي سيو ويجيغان كدودا نين كلا مغالا دي نسجيوغين دايبا سير اسخو جاكي هاي دوقان علي أركباني كبعد أركاس سوار جراي فات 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 هم عن سدونا هاي معلم واحدة بالمجري ما يدف كلام جرو وحرر سفينا اللابل مركا ما انت وانا استنينا كل هذا المسبناك انا نبحن ترسل انا معلم انت يا حاجة ما كان لكن سأقول لا هذه أنت كل هذا وحاول أنت وشيء حتى كلا ترشي كذا لكن مثلا فرنا ذا معميسي ذا بدن تاي وحلي سوق لا وحلي بعوا جانس ماله مركاني وحلا بون جردين فارغ بلا جو الدقيا لس لتقو لس كدر وركا تفعل وركا سجع سامي معلم ما تيسو عدين هذه أنا أكار يا أيه يوالي يسوق عير معلقة وقوعة واحد درر ما يجيرنا أساق السوي دي أرد وانكو إيمد معلم ما تسند وفيلي هنا ديماني سد واحكرا ما حوقا غيران روي عن حوقا قرشك محاد درنا بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تايمي كان قدري رحيسين
ogeysiis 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 ma doonaysaa inaad ku becgeysato alaabtaada suuqa caalamiga iibka dadkan oo ah suuq casriya oo la sanqaadaya suuqyada caalamiga ee dunida oo laga hirgeliyey soomaaliya markii ugu horeysay ku soo bandhig alaabtaada amaba ku becgeyso iyadoo suuqan aad ka heli kartaan alaabooyinka raqiiska ahi ee xaraashka mobayl laptop alaab guri cashback lacag soo celinta iyo guryo ijaara وحضر ما جيرنا أسأل السوي دي أرض وانكو إيمد معلن ما تسند وفيلي هنا ديماني سد وحكرا ما حوغا يران ربي إنان حوغا قرشك ما حضرنا وحضر ما جيران أديان ربي إنان حوغا ورير أنكو شاك ماركا مال وناكسن وكوها بويا وركا إنان تقن أيان جعلان لها ما على الشك يا إنجليزي ما حكى ما جيرنا أي شك ما يمنى وحشك يا مجران وحروا جانس كاسير إن أديك أقول ما أبنى ما أن محاصرين لكن في روان عنينا وانا عبينا ما حد عي ما علم وقير الله كسيو إلهنا إيه كعدافو مدي هذا كلام صوبتا أنت إيه كانت أيان ربعنا إيه شكت عبتان كان عصير أيان باهنا تاس أنا كوشي عصير نواك درجي زي وحير وحير سكت الغادو انت ما كعونين وحنا كعبين كالي كاليري هاي حاضر هاي عصير من الليلة عصير عبيتان نوع البيالين برتغال تفاح هاي لابا كان لابا لابا هاي حاضر لابا عصير ايوها لي مضانا قار شاك معلين سوبا هذي حقي قدك دقيسة ان حوغا بشرابنو او ان عبنو او ان نسنو انا وركو كوشي دوني بامركي ايهو ريسي واني اديك بنان او سوض بحنو أرن مهمة إيها سميشيث ورد النبي أكو سليبا اللهم صل على سيدنا محمد الصفية ماشا وحنكو كاني قد نكو تانتان هنا بيسو أنا واد أكتاي إن مدى إسكابولا أيانا إسكابولا أيان كد داي رما أنتي غرشة قور أني بوق ما يوجرين أذي أي هارين تاس إيقو غالغالي كدب مركارين تاس هاتي قصو غاداني وابا عقل بيجي وحبا قلي لابلك عيا قلي وحال هذه قبر دي عن فعل هاد أعرف في عن أياد ما أنت إيشت أعوى قفك أليه كو أنفع دمي إيه تسكر تاني كتكلم على هذه أنا لا عليكم السلام معلن هيا وفرحتها ورسيه اخبارت ايجا دعاكو لك واركوسيي اخي انتو واسكو دوغان كوري هيا ايش اكبر معاكو شيقا صفي يعني اسكو دوغان اي نغط شاكدين موكلا تقولك محيو قلاوي سوار وحي بتريب والله صوت دادي مر هوري ايان كادونا يتير هذا الكام افرحتها يلا دول قارتي ما يقول بتاع هذا الكاس معلي وار محاك اقول ما حد عاي وار نقد تجي الله بها تقورك كورنا وار فرح سنتاي فرح حد اي فرح ذي انا بي يا بابا الفنان الكبير محمد سليمان تبع حسكي سينان احسو غراني جاها اي بيقى يساوى رسم الكاكوركي راح ذا الدنيا راليوني كيهل راقني ما كفان اه فهد محد عاي ما ايه هم بلي يسمي هذي محد عاي قولك يا رالم كتيدو ما معنى تسمع فرحتا عقب الضوء تاكل عندنا ميلا جوي ميلا كل غوي هاتا عم كليه هم بليو مرة بات هم بليو معنى قولك يا اوكو فرحة سنعي وكا غات هم بليو ما تسند ما تسند موسيقى
haloo Yuusuf, arrintaada waan kuu yeelay, asagana waan u sheegay, waan ogaaday inaad iga saxan tahay. Haa Yuusuf, aniga waxaan iloobay inaan meeshaan aan u imaaday inaan aarsano. Guurka aninkan guursadana waan ku qaldanahay. Waa runtaa, annaka waxaa u nimid inaan aar goosano, adigana isku badnaaw. Waayaha bow, is ilaali. Garaac bal gabadheedii, waa ka garaac hooyo hooyo. Yaa waayne? Yaa waay. Guriga Mansuur maaho gurigaan. Haa, isu naftirkiisi aad ahayd aad. Ilmahan hooyadoodaanahay, macnaha saa balay. Maasha Allah, anaan isoo wacay, waxaan u soo hadalkii ahayn mabahaya, anaan isoo wacay soo dan. Waayahay, siduu yahay hadda? Xaalkiisa ma xuma, naagtii xumeeta disguursaday, wixii hantidiisa dhan. Waa la khaati, usidana caafimaadkiisu waa la khaati. Waa jidin yahayaan ka wada. Waa umarinaa. Furti waa baxday. Ka wada mahay. Soo galaba soo galaba. Waa umarinaa keeda inay taas ku dhagays. Alxaaji Mansuur, maanta waxaan kuu keenay jamiic haddii adagtid inaad caafimaadi doontid bushiga nan iskaa baxaayo. Aljamiica soo galaba soo dhawaada. Soo dhawaada. Baaba, baaba. Maasha Allah. Maxaa kuu dhacay? Baaba, istaag. Maxaa la jiifta? Maasha Allah. Baaba, istaag. Waa ku buriyaa istaag baaba. Kadudii oo dhe muday. Waa ku buriyaa istaag maxaa la jiifta? Kadisa. Anaa kuu maaday. أخبارك قلت بيس عالم قاعدين هاي أمي. أخبار تعال لا شيك تعال سو شيك محايدا. فتود على مع معنو عدونا. ما دنت معاه. مية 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 معنو عدو هو قرص هو ناقل قردو. قرص لي آه. آه. ولي بقبر في عنو قرص. ناتشين الخفتو قلاس يا ولد قاس. قبر دي صفية هنا. ما لا عدوي أجهر مرت لكن ما لقى كهر مرة أول. عدو شو قاس في عن صول عي. ما لا عدوي حطوا أرز قبل وش غير تسوى عب شرفتي سكوا عيارا كناي. صفية يقول صورت مع ساحب ناكرت له هو ولا جيها بيني حافظ الحكم بس. ورش مين يقول يا؟ تي ساعة عصول لابو بناكر تلا ما كنت المامي انت كان دبالوا والدبالي ضدك اسكو ميسان معه اهو هدين بكا ايالو اذا ايدش دايه ننكا وحاوي اصول الله عبتلين ايه تسقور سلي عطا ما حسناك تك خاذا ابن وي ورصاص ماهن فرحب دا ادوكا كسعته مقالدة ابتان كبحا ويالس انا ابتان ادورنا مع سلامة أقولي عروسة ده. أقولي مين ده؟ في محاجرة محاوسة بحذي. محاوسة بحواي حتى ما يقدي عروسة ربا. ما حد علي عروسة الدنيا ذو قاري السنة تاعي. أديك ما هو معلمه خير الله كسي إلى ميكا خاد أمين ده. أمين أمين. فير أديك إذا تعرف نوم معلم معلمه ما أنت أكتر بين إنك أنا. أبو أبو هفرناتو. أديك أيك حشوة سين قد كنا وأنا مخلع يعني. محل عيشونا انكو قمال عيشونا ورا شقاله قف كان يا خبي وسيق انا قف انا قف نفس الكلام ترتيب يا دي يا اخي وحشانا يا اخي مرض مساسه كل الى هذا ما شاء الله جو تتك سيد اي سفيرنا يا ما له حل غار دون ان كو دق عليه ما عنكي يو دين دين حتى السما ها واكسي لكن وحكو يدينا انك هذا بريان معركه تلفون واو دري مانا ايقا قبانا حتى مسج واو قري ما ايسو جوابين اذيقا كاني قولك مكو هم بلي اذيقا بلي ايش اقبال ولي هم بلي اي ولي بالتلفن ايو ايسو الدراسة قفكو قفر حد بضان ايوها نكاسي واو نوو ناكسن وويلك ايقوك علي ابي سوكل عيانا انا سوكري ونوو ناكسن يا ابا اسكو فعياتين بي نقد اذيقا نسوي ذا كبادين سيوا اذيقا أبايو صباح يا إمات صور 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 يا إمات هاي هاي معان واقو حيوسني ما حسان وقصد هذا هاي حف ما تكاق مفيعنا ما حجر ما أنت سي عمل ماك سفرك تبن عمل سي إيسو دمي وسين ما يا هاي واقو حيوسني لي هذا مكو جعلنا هاي موقتي دقيقة دي هاي واقو رفنا والله أنتم معانو واقو هاي أنا
شبه عقلي على شخص كاغر عي مال علولي وكجرني وحمس كبرتيو سيدو ولاشا عمل جامع دينا باجلور كسو قايتنا لقاربا دي باجلور روي ورعي بقبل عيو ادينا كريم يشاك محا دياري سقضو وانا وقتل قسي محا دياري هاي وحي كريسابو جكد محسو مولا جكد يدب رحلات ايدا كعوني الله أكبر انت زي ما ادني والله ما شاء الله ما شاء الله محلو لا بس كبعو دياري ابنعوني هرتي اسكو ديالني ذكر يشاك محانو دياري سيقضو أي والله شيء تعبان واي والله بلا تعبان واي هدي تعبان تا إلهكم هذا سو وحام برو مرارة إنا مرجكو دلو هاي يا سلسلين مسكين واي هل مري خلط قش إيش بقليه وليا صمال وليا بحوت المتقانا جيتك مركز سيريا لتوسيا بلا آنك علشة تسكو توسي وانا طمي الله محبونا لك جبيا وصا توسي قلب تكتوب محمكولي هاي الله كبايا محارتا وحكي لما طبعاً لو نحن عبي لك جبن طيبه وحكي لها وقدرن هل مدبس كاربته وكبريا محيرتها أنا مركو ربه وشاقبه جامعة شاكيب أبي وسو قادم لها جامعة ماكو بسو قادم هو يعني وكبريا إن أخرى القريسير بتا أوها عفيسي ذوية تصنع كوبان قادم وحكي لما كاربته وي وكفكرة إن عفي هاي يقول إن الحرش هاي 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 وكتوغا إلا كاروكسي هاي ولا شيء وعروه ولا شيء كدروه هاي دايا امري دالا وديري هاي معلاني هنالات خير الله كديك منكو محاسوس مثلا إيش أقول محاسوس مالهن هرت شو مقعان تعمل آن شو مي وفي عن مهيساها محاو هاي وي محاسود مي أديكي هاي إنا هجيسان وهو يتدورها لقريزي أو جامعة دينا هذا مصادة مهن ميا جامعة كله صورتها ما يشيس كالد مهنو ورهيشيس مفعي ترى ملعدانا جامعة دا آذين أنيقا واركاشي غصي المحاوات أديك موانتها قفيهي مجمع نغمد بمرا للسيبا ترتيب ترتيب وحول بستيب باي ستيب هاول ويلي نانيقا أدي رقصوك نو لأك ورك مركل قمي أو يشيس كالد مهي كباعد حلقو دا ميكرا بحس نوالو سانا dad wax isu dhameey hadii iska digoosin war naga leexda waxa aad iga tabeen Allah la soo qabtay hooy igraal noqo el kalb amin oo ranku sheega hortay preesa waxaan ku sheegay qofka ilaantiisa dadjidka dhumo weelantiisna mu toosay baan wayn hada sheegana ultim baan wayn aqsu xitaa sheegi doona gabadhan waxa ku fiican tahay jidkad inay iid suubsato hooy laakiin xoodayga amsita gubur saaxiibada kaliyan jiray haddii ku diisan lahanoo ima aad u fasaxdeen warkaas asbaadisiya ila hadu cayacad hadalkay inaad fahmin adiga macnihiisa iyo waxa aanin ku sheegayo na isku gelin hooy wii gelaya hadalkaaga mar walba adiga eegar laakiin igraal noqo macan hooy igraal noqo way inkastoo dabarkaaga aan ku qanacsaneyn laakiin algarant waa iska qaadaha adaabto kale imaahi hadda iska bax mar kale adaab soo noqee ilaahay ka dhaafo ayo ayo seeta oo ku xismaante waan wanaagsanahay xaggeed ka timid saacadan ood la soo daahday ayo ishaama israacnay guriga aan degi lahaa aan soo fiirnayno saasan ku soo daahay fidnada waantaas ee fariiso inan sayday inan saacada maqan ee guriga timid dadka maxay ka aaminayaan xaafadan deganahayna aad baad uga warqabtay aad u warbadantay saacadahan inan socoto kama helo ayo ishaama ekeen aniga meel kale maan jiray لا هشام هشام لهان هشام يوكو قضاء محاسا كو دبادي ساعدا سمحو كو كيني كرا هاي ورك اسي سوما حتاي نام يوكو كو ميرسي في النظام ماشي كتاقن تهوا انتا حافا دندقان كيدا وفي هنين انا كو قبينين انا للراعي كراهين تيدا كلام واحد دونيسا ناكس اللي قصر اسي كيدا انا لو اكرم بلالس كو دستيدي ترا حافا دا اي جلسو لا هل هبينو انت دا صوت عضوه كليا ايه اقل كمحبوس غالفتاكو حدان خيري برعي واسلد لا ما فيها سلد ما كره يسفي عشا كذا رسعه تهذا كرانه ويا هوي حدي ساستاي بلا ما مرد ميلاي رال هو حضر هشام بان دوني انا الله الله يقوي الرام فيوري محال اي هوي هشام اكرتا لا ابتقى يا ياسك ان دوني انا اسلح الله نعر انت قور كان اي كوال الله ناشي يكون دمانا يسو انا اسلح صوت كان كما بيهلين بان كوري انا يهي لا دون تابان كان الله يا بان كوري ويا هوي وكايري وحكال ما جرنه
ايش هوي ماي واخ كلام ما جيران هوي كبري اي قسله بي حناقسنت وكبري سبحين على خير هوي هوي مع جايا باي باي يروح هنا تزيد ورنا الدوري وظن ما فيت هاي فوق جوجي بوك سيدادين كان قالوا ورك سيناريو كنت كيشان كاغا دي ادو لواتن قادين جيري واحد وتر فورن كان فرنايا فورن كان ما دان فرن لواتن اد استعمالش سدن كلا سوق مدود كو غلطا سيو حجراني شقبل واخ لو غاد واخ ما حد هاي دد كدما سديله هدي يلان ها مودن دغيس اني واخ وافيري دد كدن سداني واخ غدغتا معا وردت ووحد وي اسرتان ادو سعد عدود واتا وركان كسيو مالمهان دلقا كبو حمقالده وانا الاسحلايا انا قدرت ان لي خير ديار امي ما لو خيرايو dibaatana ma dhaas waxaarftidna ana ku seenaya alhasan ifudhi haw sheekh okaadi okaadi hal kalaan fiirnaana si arrinkaagu kugu hirgalo muddo bil ah kadibna foornadaada lagu gu furo adiga xaaladu aad bay u kacsan tahay ogowgana isla jisalka rabaa adiga ana fududaan markale saayeshayna ina isla marbo hawa bil ah bil yaad intayaan nool waa lagu kala tiga maash war hadii aan shitiga laga qaadino foornooyinka laga xirin okaadi inay nasiib la tahay ana arrinkaan dhameynayne muddo bil ana nasta laga rabaa kaliya مدامنا فيت وحفي عن يا اخي ما سمعنا ذيها كده وحفي عم سمعنا ما حالي عدي درب ذات كل فتي انقول الا يهدوك كبس لا يا وورر صدي انقول سحنا وقش هذه اسمك السوق سيسرى واسكيلا يبيع سرى ولا الحاس كده مركز وحمي سمعنا يا حسين ولي وهدي وجهي سارك لي مركي او برك لو سوجيده وحا لا يابي له وحس لي انك تعسيب هدك يمين شال برك اسن وقالي لكن ما انت وحا محكرت الطريقه كراعه مالك ساعات كستو ما على مدينه ورك برتاني داي لكن ديك ما يلسيني ما حدايق كبادينه ورقي برتورتاني وارنتا حد ما قبلنا برك نويا هرت انا غدماده وبعدين وحسو بين ني شيغاه بركاسنا وحان ربنا بيعه او سري ان انقدنا انا ان كجبن ايغا دوكا انقل مايا تاس مرو اد وحسو بها انا كرلا بيعه اوكي سينو بردر الله بعد او سري ان انقدنا وي فرصه اسلام حلال مالا قداي وركي مغلى برك خالد ينقدنا ضدكم وانا معايان حلال ديوان لينا يقدهايان سي بر رخيص او غارن لكن رخيص ينقدنا وحاني هايا بيع عدو اسقدايك هوس معنا اني ضدكم انا ما صبضنا كاستمر كدنا غانتين اي غلايان الا الى وليدي عليه وانا ضدكم انا هيسهين عدبنا من قولي ساي كعبسنا رخيص على قد برك انا فصح امرك اي هو الله يعزك انكو داينكتي الله يعزك بقول كيف بقول مسك حدا في عتاي كعبر خاتناكتي ان هي سواي يا سعد ما بدك تصبر ها ها ولا شيء روحيها ما شق ما هاي نني شرام كجيري مكسو مرا عندي وجري هاي انا كسو مرا هاي مركي سودي كسو مرا مع السلامة لا اله الا الله هاي كركروجا هاي تليفون دباش كل لسه محسو شاكتي شاكو ما بحيرت فيلم اي شيء جنيد ايه بلاد وحقرت مع بلاد والله بلا ايد ما هي شيء سمر لي تيري دي امر واكو شيء غير شيء هذا وين وحي خرج المره مفانته واي يا باي وكو حيسي فؤاد انا قفص دوكلي لكن يا قولك صوتري ايشك يا كويني قف مركو وحكم قيه اصغر راتسدو ها وارك صوغل صفيه صفيه عدي سان انحي وقش معنت قفلا انا علم اوفر ايشك سو هذا كو ما ايماننا ها وقيت مثل لكن هذا نينكا سوال سو نولا واي اديك ايان كو ايمت فؤاد اديك ايان كو نولا نايا قدانا كو جعلاي وحوال بايان فاد كشقين سكرنا قعنت انا نفر سمائي ناطقانا وحا ايه مهيمة انا عديق كورونا ولادو او مروال بابا اكتا اذا انك سوكعو